Moi, je suis là pour défendre Et j'aimerais bien savoir une chose. La personne qui vous a présenté ici, Le micro. Les conventions, c'est tout le pays du monde. L'espace aérien, ça appartient aux Algériens. Mais chez n'importe qui, j'ai trouvé. Quel mouqable, la réciprocité. British Airways, il y a 5 vols, il y a 5 vols. Il y a 6 vols, il y a 6 vols. Mais ça, c'est car. Par contre, il y a RG. RG, il a changé ou non? Et vous savez pas une chose? Nous avons fait des exemples de grands porteurs, des prix qui ont changé. Est-ce que tout par rapport, et par rapport les années passées, et les prix maintenant sont compétitifs ou non avec les British Airways? Donc vous constatez. Il y a un problème. J'accepte les critiques des RG, mais c'est positif.
c'est pas pour dire que ça fait les gars ou là que ça blesse. Je n'en fais pas. Je sais pas. Je sais pas. Je sais pas. تغيرات العولمه كما تسموها وتغيرات بدلت كل شيء حاجه برضه شوف انا ما راضي مع هذا تاع الرانشيري ولا مع ذاك كاعلامي للاسف الشديد نتاسف على بوك الرانشيري فوتا الرانشيري ما بوليس مده تاع الارهاب وكفاحه الارهاب والشغب يجوا السلاح تاعهم بهدلين بهدلين هنا انا راقب هذا واقع وين الجيش تاع لي راجيسي لو سول جيشي اللي تيرا لا بوليس باش تقول بوم ما تحسبش في كتب والله تيرا ولا ما راهش بيجي جيت على راجيري ولا شي واحد راه يعطيك الحلول الحلول موجود مع الوزير قدمنا له اقتراحات ماذا فيه وصلها الى الوزير النقل ولا رئيس المدير العام تكون حلول عاجله لتفادي هذه المشاكل حنا. هذا واش باغيين نقولوا ثم اما حنا الطائره الخطوط الجويه هي عباره عن سفاره الجزائر في المطار كي تشوف الطياره تحط سي لاجيري حنا كي نروحو نديرو لاشين العياط والطباء وكذا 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 حبينا ولا كرهنا الامور ديال راجيري تحس الباراكور اللي كانت على بوك دي راجيري الفول تغلق على زوج سوايع الشاف ديسكال ما تشوفو ابدا ابدا ما تشوفش ديسكال الشاف ديسكال هذا طول الوقت واش خصك مانيش ندافع عليه وهذا السيد حاب يدير بوك شرطي مرحبا به افتح المجال الجوي افتح المجال خلي